دے منافقینو کی تاسی خلقمو کہ دا منافق دارور مخلص، دا منافق دارور مخلص دے نت جہاد تا او کم روح میں کہ انت وفات شو شہداء اب مخلصین شہداء اغیب شہداء شو اغا مخلصین دن تو بدی ڈرامے کولے وے یہ سر یہ کہ منگ سیاست دانا نو سیاست دانا نو منگ دے چلے رہتا دا پا حق دا سکورنو کے دے دین کے قوت نو زکتی کافر وغا مسلمانا نصبی قوت مراد سکرور بے لیکن آپ مخلص دا گند آب اچھی انت شہید شو دے گن بداوے کہ زمائے من رہے نبا ملک منگ سیاست دانانی منگ دے چلے رہتا دا اغی مزمت دا اغا منافقین و مزمت یا ایو الذین آمنوا او ایمان والو مکی گئے پشان دا اغچ کافر دی دکا منافقہ دے منافقینوں کو فاروغن چمکے گئے وقالوا لإخوان دی وائدہ منافقین فبارد خبرونوں کے نبی اخوت مراد دینینا دین جداؤ نسبی اخوت دارو بمنافق و دارو بمخلص دا مخلص بجہاد چلال التب شہید دن تبد منافق داغ وائدہ منافقین فبارد غرون اخبروں کے نسبی منافق اذا ضربوا فی الارض کلچ آگئی تک گئی بالمگت او کان غرزان یا جی جہاد دپارا جی اول کملش دی وائی لو کان ویندانا من کو سیاست داریو کا اخو سادو ہائے کدی من سرر ما ماتو نن بن عمل کے دو ما قتلو نن بن دا خبری دی کئی قالو دا بقالو سر لگ زر متعلق قالو کئی دا خبر لدے خبرو انجام سدے لیجعل اللہ ذالک حسرتا وبگرزی اللہ داد دی خبر یولوی حسرت دی پڑھنو کے بچہ دی پر خبر رسمت مومن چھ مومنی ازارم شہید کی عرصہ دی خبروں نہ چھوڑ اثر پاغنے کانو صلحاو وردی کی پا اغی اس اثر نہ وردی کی سیوار دین چیزانوں نے اخپل حسوزو حسدیان بھی خنزیران حسد بذات خود مرض دی نتیجہ زقی اس نتیجہ فمومن دی خبروں اثر نہیں اغی زیمو شاملی بیمو سرم ورکی شہید اتا خبری چیزی کی دا اسی او افسوس جردی پڑھونو قالو دا خبر کئی جو بگر رہی اللہ جدیدہ خبر یولوی چاوان دی پڑھونو کے یعنی دی سمرن کی باقی مرگو واللہ یحیی والمیت اللہ احیاء کی یو سوک کے غواری اگر اب باقی ساتھی سوک کے غواری اگر مرگ ورگ احیاء جن دو مرگ دا اللہ سر اگر پا دغن دے واللہ اللہ پاک بما فتمام اغسجنو کہ تاسو عمل کرے بصیر اللہ بینی جزا بدر کی سزا بدر ولین قتلتم دا بیارا ہائے کچھ قتل شوئے فلارز اللہ او متم یا پتبعی موت ملک دا سنگتا دی موت زن خجات دورہ سے حد شہید شو زن پلار شہید شد میدان درس شہید تبعی موت جی غزالہ تبعی موت را دیم کو حکم دا مقتول کے کچھ قتل شو میدانی جنگ او متم یا پلار عمل شوئے تبعی موت را وعدہ دا لمغفرتم من اللہ تاثر زما وعدہ دا مغفرت ورحمت وعدہ دا عنایت دا مغفرت کی تال درکم دا رحمت عنایت کی درکم ورد دا اغمال دولت میں یجمعو کی جمع کیے بد عمل آسر کی دنیا سے تعلق ساتھی دنیا چمک دے تالا ماڈیو سے تیار کی ناوش بیار آدھچ ولین مرتم جہاد لروانا
لارک پتبعی موت مرش کمرش بلارک او قتل یا قتل لَإِلَى اللَّهِ تُحْشَرُونَ پروا مکو مال برازے بدلی دے ما سرری فَبِمَا رَحْمَةٍ گورے چکا سے بیا استشق پر چردو دادو خود سر مطالب او خود کو کہ اوقات صحابہ ہائی دلیل مالکانو بلخواد جناب نبی کریم سمر وسعاتی قلب دیو کدا زمانہ تلوے زمان مرگئی وے زی پریخے وے تیری مربمی وطیا دیو سنگے چیزے پریخے ہوں ہائی پاک پیغمبر انکل علا خلق عظیم نئے تن دے وچا دیو کچی ولی دی پریخے ہوں نئے وچا درش الفاظ ہوئے چی ولی دی پریخے ہوں بلکہ واقعات آئی کہ مخیبے وسلم مشورے کولے ان دغا خلق چی خپن میٹنگ مجلس مشاورت تبے غوختو توم برہم کو تسندے تریونا زنگ پیغمبر عمر وسعت قلبی چاس وَبِمَا رَحْمَةٍ دا لنت سر مطالب لنت الافی مخیب لنت لهم تنرم شجیت وَبِمَا رَحْمَةٍ لنت بِمَا رَحْمَةٍ دافع السر کی دل تپکار فَلِنْتَ لَهُمْ بِرَحْمَةٍ با سبب یا ما مصدر لِنْتَ لَهُمْ بِسَبَبِ رَحْمَةِ اللَّهِ لِنْتَ لَهُمْ بِسَبَبِ رَحْمَةِ وَلَوْ كُنْتَ فَتُتْرُسْ رُويَ غلیظ القلب سخزر لن فجو من حولک دیب تختی دلوستانا لن فجو خارشی بو من حولک تاگیر چاپیر تدبرس تاون تخولی اخلاق دیجی حضرت انسوائی زلس کالت نبی کریم سر پاتشن یہ اندر باہر خاتم پاتشن ما تنسو کارو کہ نبی کریم نجیوی لیزے ما فعلتا ولما لا تفعل حکم امرا فاعفو عنہم ما وتعفو کردہ سب وتعفو ذکر سورہ متاثر اندہ سے بڑیر کم متاثر ازا حق بان دا واقعات خود زما شیخ دا کلی دنیا شیخ دا تمام متاثرین شیخ اغبر داوی غور طالبانو صحابہ و محبت زمان دا ایمان جز دے حب و صحابہ زمان ایمان جز دے بغیر دا دین مومن نہ پانی داوی زمان دا تمام اساتذہ و قول دے اغیبہ وچ حب و صحابہ زمان ایمان انجر دے کہ کل علماء دیوبند مجموع علیہ مسئلہ دا کہ حب و صحابہ حق ہوتا ہوگا خیرت احمد براشی زان بموین غیب بموین وارا او بے فاقو عنہم عفو توقع نہ صرف عفو واستغفر لهم دل استغفار غوارا بلدار و شاورون فی الامر آئندہ سے میٹنگی ٹیک دی مشورے تبلا مجلس مشاورت تبلا فتمام امور الامر کے الافلام فرد استغراق ہاں یو خبر ہو مشورے صحابونا علا خود توکل پما کوا اوقات وَإِذَا عَزَمْتَ کلج اراد ویوکارو لرے پس مشاورتنا وتوکل اللہ ان اللہ یحب اللہ غی متوکلین اللہ بانی ولی توکل کو ذکر مؤثر حیقی اللہ مؤثر ينصركم الله كثر امدادكم لا غالب لنا في الجنس جنس امر غالب فتارستان كثر امدادكم لا غالب لكم اليوم نشبتا غالب تائید وهو القاهر فوق عباده زغالب فكل الدنيا يمسسك الله بضر فلا كاشف له الا هو وان يردك بخير فلا راد وان يخذلكم هاي كذل رسواكم من کلمت من روک پار رہا یہ قرآن کی ہو جا رہا تھی
من فرعون دا قرات متواتره من یو قرات شاذه من فرعون دمش من خبر سوکو انه لعالم فی الارض داجی ای افضلکم ہائے کذر رسواکم من کم کو جانے من ذا الذی بل کم کو جانے چغبر امدادو کی من باجی پس خسران اللہ پا اللہ توکل کی مومنان ما کان نبی خبرم دو غسری تو غسوے بدر جنگ بدر کے مال غنیمت کے اوساتر غائب شو جنگ بدر مال غنیمت کے اوساتر غائب شو منافقین حرامیان ویدان نبی کریم پٹ کڑے نے خدای چوبار لیکن دفاع تکن دو وحی سر وحی راہ ما کان نبی دا کار دا نبی نجے ایغل دا کیا سکار ما کان نبی نجے دا کار دا نبی کی خیانتو کی دا مخی کلیہ دا کلیہ چاچ خیانتو کو یا چیک دے بحاجری کی دا قیامت پرل ما غاللہ سرد اغن چکم خیانتی کلی پرد دا قیامت سمت وفا بیاب پورا ورکریشی ارسلتا ما کسبت جزاء ما کسبت جزاء وهم لا یظلمون. قرآن کریم کل تقابل بیانی دا مومن یا کافر دا قرآن کریم اصطلاحاتو کل تقابل بیانی دا مومن یا کافر دا تقابل فمن اتبع خنو اغسوک فمن اتبع خنو اغسوک چاگش پار اتباع کی درزائے الہی کامن مثل من دے برابر دگا غسل سرا با اب سخط من اللہ چی اگر زید مستحق دا عذاب خداون با سارا مستحقا لغضب دادی جی رستو سوی سر لی مأواهم جہنم دارستو سڑے زی جہنم ناکار زی گروجو ناکار زی گروجو ہم درجاتن رومبنے سر رومبن ہم درجاتن لہم درجاتن عند اللہ اللہ علیم دے پاچکم عمل لقد من اللہ ما تقولے چھولے او مومنینو دا منافق خبر پڑھ کے مراولے وہ گاندو دیتا گورا چا اللہ پتا سورہ احسانو کو چھ نبی کریم غنطہ شخصیت گرو لے گا موقع غنیمتو مان دکن خبری چو خیانت دیکھنا خاص ساتے مومن من چا وہ استاسو زمانہ چی بم گنجو نہیں دیر بلا گنجو نہیں دکن خبری چا خیال نہ ساتے دیتا خیال ساتے جماعت عظیم کتاب موجود ہے اگے تبرو دو لقد من اللہ یقینا اللہ شان ومومین چوی لے گا پتی کے رسول من انفسهم من نوعین نوعیت پکار دکھا چے پیغمبر معلمی او امت متعلمی دا معلم متعلم پمینس کے مناسبت دا نوع پکار دے کہ افہام تفہیموشی پیغمبر سکے ڈیوٹی سزا سوئی ماں چیئرمین کے ماں ممبر کے روپی دیشی چیئرمین ہے ممبر یتلو علیہ مایات لولی پدے امت فارس خدایات دالو نعمت ویزکیم پاکیت گناہننا ویعلمهم الکتاب تعلیم ورکید عظیم قرآن والحکمہ دا عقل دا خبر وین کانو من قبل صحابہ اگر کو لا مومنان مخد باسد پیغمبرنا لفی ضلال مبین وکنتم علی شفا حفرت من النار پیغمبر را غلاتی در کے یہ خواہش بیارا گئی تقریباً بچے ہوگا ہے چہر درین سلورم آیات پس جہاد انن دا دمر عظیم مضمون دا قرآن دا محتل او دا مدعوی سروان
داوی سروین جسو جہاد نشتا کا عزت دا مسلمان راغنو کا مرم پا قبر نتو سوچی جہاد میں فوازنو نا تب سوازو دا امریکی دا برطانیہ دا کفارو چکم پراپیگانڈا دستا پراپیگانڈا دا آگئی پا ذرم ایسان اگلی چکم فحش کور پا کور تب سو کی کو آج بسو لذی یو علاج دے لاغی لا چی ماتی دیا جہاد واسنا تبلیغنا واجنا اغنا کار میڈیا داغی اشپار چکم پراپیگانڈی اشتا پا کوری گردن نکلی پا کور دا ستارو میرے اس کی دوچی دی ٹی وی گانو سرے لگئی دو کل نیٹو دا امریکی دا برطانیہ فغش ایستا کور تو لسو تارونا تکیر پر ممبر دی جماعت کے چینا سنحمدہو و نسوئی اگی اس سے رکم ٹی وی نرا پاسے دو فحش پوری برمان بیت جہاننا اشہدو کو بالحنیش زکم مرشوے یوزل بات سملے نخشو چے مرشوے دین دا اللہ کو بابا بقا دا دین بقا دا دین بقا سٹاپ موجود و مروج زمانہ کے آپ اس واضح ہونے دا بقا دا دین کیا آپ آگا بچے کہ کمر دا غیلہ مچ جہادو یہ جہاد افغانی چلی ضرور مکہ گورے اولما صابتکم مصیبہ وہ خود سرے لگا ہر سر رمیات جہاد وہ خود کی مصیبت رسید رو شکست دی بلگی کی لئے کولی رب منگا داولی منگتولی شکست رہا غیل پکار رب اولما صابتکم مصیبہ مصیبتوں کی تنوین کا نوعیت ہے نوع مصیبت نوع مصیبتیں سو او یا بل مروتا او یا تنا او یا خنو کو رسے خانو کو رسے چاہتا نوع مصیبت او یا تنا دمرس نولے دا چھنگ کے نکی قد اصبتم مثلیا کا رسول وغیت دوچن دی مصیبت فبدر سم دوچن او یا تنجو ولا ملکڑا او یا تنجو ولا زخمیان کا او دوچن در قلتم استوى ان هذا من اين هذا دازن شهادت قتل دکمرا یہ لکہ دا دوچن کی قلوا من عند انفسكم لذلك لك يخشى علمي انداز علم توتوا هو من انجل داستان راغ داستان طرفتا مصیبت رائے ولد مشاورت پیغمبر عمل نکا داستان ان اللہ پارش یقینا جلے قادر دل سگولا لک سوری تزاد قرآن بحر دویم ما اصابکم اگر مصیبت کے چاٹو رسے اگر کلچ مقام مقصود و فوجنا انتقا کہ مقام مقصود و فوجن یو دا ابو سفیان یو نبی کریم دغا مصیبت کے رسے او یا تنظیم و بإذن اللہ دا پا اذن دا اللہ رائے لیکن ایک سوری تزاد دا آیات سر کے ہوئے من عند انفسکم داستان رائے مشاورت میں نبی کریم دے عمل روز تو وہی بے اذن اللہ اللہ نرا بچے جواب دوارا نسبت صحیح لیکن اغیت نسبت اغد قصب اللہ تا نسبت دخل کاسبین تاسو ہے وہ خالق ہے دا انسان مواخذہ دا غا پا کسب کی اغیق کا نسبت شو قصباً اللہ کا نسبت خلق وسرکین فعلنا ذالک فعل مسلط کما جنگ احد مسلط میں کہ جنگ احد لیعلم المؤمنین کہ ظاہر کی اللہ مومن ولیعلم الذی ظاہر کی منافق او دا خو جہاد کے پچھو لے مکہ کے منافقین باس دے بولے
ماویر درې واړو فرقو نه قرآن باز کی خو چې کله د منافق نه وي او لمبي چوړي مطول مفصل قیل لهم ویل شي د منافقینو تعالوا على راش قاتلوا في سبيل الله تعرضی جنگ وکړه ترجمه به زماول میدانی جنگ وکړه تعرضی اکه تعرضی نه کوي او ادفعوا دفاعی جنگ وکړه مورچې نه لسکو دی یو تم ندی کیا او کنه خو یو قلت قالوا دی وای لو نعلم قتالا کہ من خدا پریکٹلز میں دے کڑے من لقتال نہ رہی منافق صحیح حرامی ہائے کہ من لو نعلم قتال کہ من پہ جنگ پڑتے لتباناکم من بد سروچیو من بے اتباع لاول خود ایمان الاسلام مینس کی سنگ ایمان اسلام دے خواہ چرائش آمنا انت چورشی انا معاکم گوئے کہ دے ایمان دے کفر مینس کیوں وہ کلچ دے خبر باندے تصریح کو کا اسے پا کفر کے شک نیشتا مکہ خودلتا آمن التا انا دے دین رستو اسے پا کفر هم یوم دین الرجع چکل دا قولو اقرب منهم بالایمان اقرب دی منهم الى الایمان دین الرجع یاد قریب دی منهم دین عبارت هم لیوم دین الرجع اقرب یاد قریب دی منهم پنسبت سر دیتا للایمان دا ایمان پنسبت دین الرجع زیاد قریب دی کفر تھا لاول خود ایمان دا کفر پا بین بین دا قول جو نو دین الرجع اقرب دی منهم امد دی ذات جواد ذات دی ازا کلی و تبہو جواد نو لاول بین بین اس اگا ذات دی دا کفر پر ایمان پر نسبت کفر دلیر قریب ذات اذا کلی وجہ یقولون بیافواہم وائی پخلو اگا خبرے کی نشتر دی پڑت اللہ علیم دے پا خبرو چی دی پٹی پسنوک اللذین دا غلی حالو دے اخوانے دا یورو منافق یورو دا دین روانی جنی روانی لسگی الذین قالوا داغ خلق وائی پبار دروں کے ہائے دارو منافق ہائے دارو مخلص وقالوا ادیخ بلکونو کے ناس رور نالشی مومن مخلص اگا شریک دی سوئی لو داؤنا ہائے اگا سیاست دانو کزنگ منلے ما قتل تو دیر خدا فدرو ان دا فقط زانا مرگ بچے ستا چکنا مرگ راشی نو کو کور ناس تنم بمرے کئی رشتو لا یتعصبن الذین قتلوا فی سبیل یادی وعدہ کرو سورہ انعام کے نکل لغت بقارت شمع سبیل دا آیات میں سورہ آل عمران کران واندے التبہ ترجمہ کو نمی قوم کا جو شہید سمرہ فضیلت موت پتم ہم موتنوں کی موت کا شہادت لا تعصبن الذی خیال مکہ ودف اغا خلقو او مطلق مسلمان تاتا خیال مکہ وفا اغا خلق چی قتل شفلا رضا اللہ ور میت وطون نوے میت آگئی چستاغن تی میت وطون وہی خالد ابن ولید دے چکل وفات دے پا کٹ کے مر میدان خدا شان دا خدا شان کوئی چیزیں مقبل تاریخو کل چیزیں تمرگ راتا بار صحابہ تپوس للا کوئی چیزیں قتن دپٹ رکھتا اجڑن صحابہ ہوتا ہے او کنا انہیں بن جاڑی مرگ میری بھی مرگ تک یہ ہوتا ہے چھوڑو مرگ زماشات قمیص پورتا کہ
زما بدن کی انچزے نہیں کہ غشو نیزاو پورا بہتا نہیں گئی زد رسول اللہ کمانڈر ان چیف پارٹی زد ابو بکر صدیق کمانڈر پارٹی زد عمر فاروق کمانڈر پارٹی زما بدن کے بیو انچزے نہیں چاہوں ہائے پر قسمت پہ چڑی ماں تو موت رازن و عام موت خیال مکو پاگل ہائے کہ قتل چھپلا نتو میت نہ ہے دا قرآن دا حکم در شہید تو میتو نہ ہے بے قدری میں ہو میت جانتا ہوا بل احیا جزکم تعبیر سے کون کل چیز شہید تعبیر کے تبم دا تعبیر کے بل احیا ان سے جو اندے ان درب دن بنی درب دن مدینوں کو تو ہو رہا دستا خدای لگیا یرزقون در رزق ورکو بچے دلتے او ترجمہ او کہ تلو کہ یو برستکم او پا حدیث بہترین تفسیر تو قرآن اگر کہ پا حدیث اے کیا رسپا کی تلو کہ یو کا تلو کہ بلا حیاؤن بے جواندے اولی جواندے دے دخفل زندگی غرز و غایب بیامونہ انسان کے سلرا غلیو ددق پر زندگی غرض غائب بیامون تھانت امون دے انسان کے زندگی غرض غائب صدا ما خلقت الجن والانس الا لیعبدون دیدو پر را غلیو دنیا لیعبدون فا عبادت کے لوہ عبادت دا اللہ پز مکہ دا اللہ نظام دا اللہ پز مکہ دا اللہ قاتلوہم پاس جنگے گا حتی لا تکون فتنہ حتی لا تکون شرک ویکون الدین کلو جو دیدے لیکن قدر زندگی غرض غائب یا دا تم رخ کولی تفسیر میں مختی وہ یرزقون دینے متنو کے پروت بس دینے لڑنے متنو کے گت مس پروت دا رزق ورکول کی سار ماقام دا جنت فرید دے خوشادیگی بما پاغسا جو ورکی وط اللہ پاک من فضلی دخپن نعمت خوشادی دیش پارت خوشاد خبلم خوشادت ویستبشرون دے خوشادی اغنور مجاہدین بات بے خوشحالی آغا مجاہدین لم یلحقو بین چیتا رسن دیو زی شہید سرا لا میدان جنگ کی دی بے خوشحید چا فوراں پر نعمتون سرش بلا پس نقبل خوشحال ہے آغا مجاہدین چے نگیا دی برسر پہ کار دی آغی خوشحالی دی چراشی آغی بمدان نعمتون چنان دی رسید ریدتا من خلق درستنا آتا پسیرا روان دی رستی داولی بجے پاگل خوشحالی ذکر چا پل زان بیلی دی اللہ خوفن علیم نبیر پدا لاؤم یحسن دے پاس یستبشرون شفارت خوشحالی پنیمت اللہ سمرتا کیو وفضل فضل یقینا اللہ لا نزکی محنت مومن سو محنت مومن چوکا غیر اجر الذین سباس داشے و شبچ ما تقول چی اغیوک ما سانا اقرا بل احیاؤن داویلش غرض غائب اخبر زندگی بیاؤن دا آیات چی دا احیاء دی آیات اول اس کو قرآن کے مل بچے تجھے ستر جو موقم کے شہید مر نہ دے جوان دے پر نعمت کے دے پر عزت کے دے صدا سے سکوٹ بقول النبی دی تفسیر شتا بقول النبی دی آیات تفسیر شتا چاہا پر تمام تفسیر مکمل سے او جی حوالہ ورکو ہے دا تمام صحاح و راغست حوالہ ورکے عبداللہ بن مسعود دا برجی آیات کامل تفسیر عبداللہ بن مسعود
دا روایت چا راغستل چې کوم بیانو ورکه کلکه حواله ورکه صحیح مسلم راغستل ترمذی راغستل ابن ماجه راغستل دا حدیث په تفاسیرو کې ابن جریر راغستل تفاسیر خاصی عبداللہ بن مسعود وی چې آیات راغې ور منډه مې کړه نبی کریم پسې ور منډه چې آیات تشریح راته وکړه احیاء عند ربک وی ما ته نبی کریم مخامخ آمنا سامنا ناستو وی ما ته وی تفسیری دا ده ان ارواح الشهداء فی اولی کذان سرحل ان ارواح الشهداء فیو روایت کے ارواح المؤمنین یو کے شهداء ان ارواح الشهداء فی حواسل حواسل دی ججوری کا حواسل وی دا ججور یہ کہ منشی لیکن روزی ان ارواح الشهداء یا مومنین فی حواسل طیور حجر فی حواسل دار پیغمبر تشی فی حواسل طیور حجر دے پا ججور دا شنو مارغانو کی دارو دے ججور دا یا من تیرن رب شنا مرغی جوڑا کی اور دا دارو باغی کی سراج دا شنا مرغی ان ارواح الشهداء في حواسل الطيور حجر تسرح في الجنة تسرح سرحوي سردوت تسرح في الجنة حيث شاء كم جاء ان ارواح المؤمنين في حواسل الطيور حجر تسرح في الجنة كيف يشاء ولها قناديل قناديل پنجروتو ولا قناديل تحت العرش ولا قناديل تحت العرش ثم تأوي إليه میوے خرید جنت ثم تأوي بیارا زیدیخ پد پنجریتا الوزی پا جنت دد روح نا اللہ شنے مرغی جوئی کی دد روح پسنو مرغو کی تسرح فی الجنہ ولها قناديل الذين استجابوا لله والرسول راغب ماری ہر پھر میاد اگر دعوت جہاد دام جہاد دچا تعریف فدی جہاد صحابہ اور شان نزول کے ترجمہ مجھے آخر الامر احد شاہ شکست خور کفار ابو سفیان شکست دا ابو سفیان شکل تیخ تے کولا یو مقام طور سے دا ریاض ساتھ اغا مقام حمراء الاسد یو زر حمراء سو چکا ابو سفیان وچ کو جمع تیخ تاو دا اغا مرگری لگو زمان مرگری لیرو آخر بائی ملشیو ختم شیو بو بد میو کچھ تیخ تمیو بد سڑے رہو لے گا نبی کریم پسے سار لبیا جنگی دیتا بدر صغرا دا بدر صغرا تفاسیرو کی چلے سار لبیا جنگی دا حمراء الاسد نے سڑے رہو زمان پیغمبر دیر اللہ رو جناب نبی کریم وطوے سار لبیا جنگ لیکن ما سرب اغا صحابتی اگر صحابہ بزی چه پرون زخمی شوی دی پا جنگ اکبر اگر پرونی زخمیان توڑ زخمیانو معلوم که پا خواہ علاج کم دے اسے علاج لونے زخمیانو پر حرون کے معلوم که ان کی بزی نور بند دا اعلان چه نبی کریم کو پرونی زخمی صحابہ وزیرہ سر چه معلوم که اسو پا زخمونو کے براتے اغیب پر دغا میدان کی چکمی چگه والی اللہ اکبر نبی کریم پا منگ باندے دا بروسا منگ بس حقایات بیانی قرآن دا غیب بیان کری روان شد نبی کریم سر زخمی حالت
همراه الاسد ته چې نږدې شو ابو سفیان چا خبر کوي راځه په هغه روب راغی وتښتېد. دغه همراه الاسد چې یو لوی میله وه تجارتي میله جنګونه شو وتښتېد. عجیب په هغې کې خرید کړو خو کو دومره نفع راوړي. الذین صحابه هغه خلق استجابوا لله حکم یو من د الله د رسول څنګه جو مونږ به سره من بعد ما خپل ما وخت کې بیان کړه اخباري دا خوشخطي و من بعد ما صابهم القر حکم د الله من بالکل بدو پس هغه چې رسید دلوي زخمونه پرون معلوم پکې پراته للذین احسنوا منهم دا هغه صحابه چې هغه نیکو کار دي دا بیان د واقعه چې هغه نیکو کار دي هغه متقیان دي دینه الذین چې څو خپل په لارې بچي ماته ګوره جهاد لکه خو یو عجیب جذبه لاندې اکا مکمل الجذب دی چې روان دي نلار تکبیر سره روان دي مخکې او لوی منافق ولاړو اخنس ابن شریق اخنس لوی منافق مخکې چوي یې څه کوي زور پسې پیغام راځي وتوي جوله دغړو مزه دنیا را جمع کړي د دنیا لاسو کې بم او تختی مکوي دنیا يرول څنګه چې دیرونو کې څنګه هغه دا خبره وکړي دلته د نارې تکبیر چغه به موږ خو غواړو چې موږ مقابل کې دنیا را جمع شي لري ها مخکې ګوره قرآن الذي دا هغه صحابه قال لهم الناس ناس مراد اخنس ابن شریح کہ کلو اخنس مزه ان الناس قد جمعوا لهم دنیا ذرا جمع شوی دنیا فخشوهم ويريجه کثرت زادهم خدا تعالی آیا زادهم ایمانا زیادتی کا اللہ کی لرا دجت ایمانا اگر چٹا کے ایمان پتاڑا نو نے مشن سے دن کو پر مشن دی ایمان نورم خوش معلومی کی جاب ہم تصدیق راغلی تن صحابہ ہوند آیا بچے پا من پر دے رسان من سر جن چکم پرو دے داغی راک وقالوا الفاظ داو حسبنا اللہ کاغذ دنیا جمل من سر اللہ ونعم الوکیل اغا کار ساتھ جنگو نشاو تختی دغل کا تجارت دابو سروائی تجارت کی میل لگے دلوا صحابوں پہ خرید فروخوں کو بلا نفع روڑا فانقلبوا واپس شدغ دینا بنعمت من اللہ فلو نفع سے وفضل اللہ انرسی دیتسو یعنی جنگو نشو واتبعوا دی اتباع کا رضاد اللہ پاک اللہ کا خاوند فضل عظیم اخنس کا اخنس انما دا اخنس قمتا شوایو الشید علی حرامی الشید لاغا منافق انما بچے تو کھوڑی گاندل قرآن دا بین دین کی گی انما دا اخنس دا دوام دا جہان حرامی شیطان مفعول والحجب يخوف أولياء يخوفكم هم مفعول والحذف يخوفكم يريتا تدخل أولياء دوستان لا تخافون هو مؤمن ما يريك تجي دوستان لا أولياء كافر ما يريك كفار خافوني ما نبير إن كنتم مؤمنين هي مؤمن لا يحزنك الذي يسارعون في الكتاب پیغمبر تسلی و تسلی دفارز پیغمبر پاک پیغمبر خفن کی ڈال رجا کفار کہ منڈی ہوئی کفر کا منڈ محبت ہے دی ضرر نشر رسول اللہ تا ذرا پر اللہ ارادہ لری جور نکی دی چاہے سب آخرت کے انشتا دی لبا عذاب عظیم خلق اشتروا الكفر ترجیح اللہ کو اسباب درست و ہدایت لی گلیو وہ دی ترجیح کفر لور
اگر کسان ترجیح ورکا کفر تا و مقابل ایمان بالکل ضرر نکی رسول اللہ ہیل بعد آگالی تخیال مکا و کفارو دا الذین کفروا خیال جنہ خیال جنہ الذین کفروا فائل لے انما نملی لهم خیر دا قائم پا مقام دا مفعولے اور دا یحسب لا دو مفعولے ہوا دا قائم پا مقام دا مفعولے اور دا یحسب انکے شرم شامل مویلو وَعَلَمْ أَنَّ الْعَوَامِلْ عَلَى مَا فِي النَّحْوِ عَلَى مَا أَلَّفَهُ الشَّيْخُ مِئَةُ عَامِلْ دا ان سرد اسم دا خبر قائم پا مقام دا مفعولے خیال جن کی کفار انما قلبے کافی کی ستا محلک لوی بد عمل او نعمتنا فراسن روزی دا خط دشپینا خی اشپید روز او بد عمل دا استدراج محلت ورکو چرانہ سمجھ سمی رو خیال جن کی کفار اگر چی محلت نور کردے دا ورجر دیگ پاک نا مولت ورکوم دیچا جو ورنرزی پکنات بیا بیرون سو دیل عذاب دلت دامے ند اللہ پاک دا چھو لگی بیا بر قیادی انتا سبیم کھولے لگا یرا پجی مومنین دا تکالیف جہادون ول راجو دا جہاد نکلی تکلیف ایستے دے مومنین افریدہ دالوی تکالیف جہاد ولرائی خزے پگے کنڈیشی بچی پگے تی فلسفہ سر ما کان اللہ نبی اللہ چپری المومنین علامہ ترجمہ دماؤ تکنی نوز نبی اللہ پاک چپری مومنان علامہ پا خلط و اختلاط انتم علی جو استاذ کم خلط و اختلاط سمانا بچے کوئی جہاد بن رہا ہے چیتے یو جنالے تکبیر ہوئے تاسو کے گندہ خلق اغل استاذ زمانہ کے استاذ تاکہ گندہ خلق سے اغل زنالے تکبیر ہوئی دجیستاو دا گندہ لگن تیاد غارم چے پتو لگی چے حکم دے یاد راشی گندون یاد رنزی گندونا اس کو پتو لگی چے گن سو بیو جہاد کری رخا پڑی داولی دی جہاد حکم راج دا خلق ختمو اس کو خلقے خلق ختمو چے کرے جدا شو دیکھا نجا اللہ پاک چپری چاس مومنان علامہ پاک خلق اختلاف چیئے چاس کم خلق حتی الہ انتر دے جدا کی اللہ خبیث بتویم عذاب علی چی امر دے جہاد چاہ بوئے ما تو وقینا دا خود دید جہادم زخب دید جہادم پتر چی منگی اللہ خبر کی چی دغا گندے و دغا گندے و دغا گندے پتو لگے جواب ما کان اللہ نبی اللہ پاک چی خبر در کی تاسو ٹولوٹا پا مغیباتو دا خو غائب خبری پا جی مغیباتو اللہ ارسوک عام خلق نہ خبری لیکن اللہ دین اللہ پیغمبر منتخب کر اگر تا بالوحی معلوم اشتدا منافقان عام خلق نہ خبرو عام نا نزی دستور جوخلے چی خبر کی عام خلق پا مغیبات لیکن اللہ منتخب کی پر رسولو کے یو رسول اگر رسول کے وغی اگر مطلع بالغیب کر جئی اگر باندے وحی راجی اگر خبر کی پہال دا منافق رسول عام ترجمہ ہوا تک یہ رب پجیبانی بمنتقل سے خدا خبر کلو کن سے دا منافقان یہ نا تاسو عام خلق دفع مغیباتو نا خبر دیگه پر اللہ رسول منتخب کی اگر پر مغیبات دلتلو اشکال مال اول چاو تا قسم خولے زبا چری طرف داری نا قیامت لرم سنگ طرف داری تاسو مانتا ناس دیو زچ سمرا پویم زبا دخپلی پوی متعلق تاسو خبر خدای جو نکی چیز طرف داری بعضی خلق ترجمہ تاسو په زمانہ کم دا خلق سنگ ترجمہ کو وی الغیر کے الف لام دا اسم بچے علم خوشے
چا سر چا علم قسم بذات دا خدای کا غلط ہو دا دنیا بلا کتابوں نے کی گورا کہنا غلط ترجمہ سمکو وہی الغیب کے الف لام دا استغراق بچے ضرب پخاطر ہوا ہے ضرب پخاطر الغیب کے الف لام دا استغراق ترجمہ سمکو ند اللہ چتا سو ٹول مطلع کی پتمام مغیبات لیکن اللہ پاک منتخب کی پر رسول کی اور رسول او اغم مطلع کی پتمام مغیبات غیب کے الغیب الف لام دے چہرہ پوچھوے پدے ترجم دا جی کی دا باغ خلق نبی اللہ کے مطالعہ کی چاسو و تمام مغیبات الغیب الف لام دے استغراق لیکن اللہ منتخب کی رسول اغم مطلع کی تمام مغیبات لہذا جناب نبی کریم مطلع تمام مغیبات کو علم غیب لگ خدا خاطر کو کہہ دو زدی و محققین و مفسرین و مختصر جملے تیکھوں زر نوٹ کے والے زر داشتہ وکارا زر والا دیکھیں تمام مغیبات مراتی تمام چلو بنے تفسیر سے بیزاوی محققین و مفسرین بیزاوی ترجمہ کئی فیخبروه لغا رسول فَيُخْبِرُوا بِبَعْضِ الْمَغِيبَاتِ علم غیب قاصد اللہ دا داجی بزاوی شو فَيُخْبِرُوا بِبَعْضِ الْمَغِيبَاتِ چلو معالم التنزیل والا معالم التنزیل فَيُتَّلِعُوا ناشے فَيُتَّلِعُ یا یتلع دورا چی گیارنگ تعبیر چو یا فَيُتْلِعُهُ عَلَى بَعْضِ عِلْمِ الْغَيْبِ فَيُتْلِعُهُ لَمَعَلِمْ عَلَى بَعْضِ عِلْمِ الْغَيْبِ علم غیب کنینا خاصد اللہ دار معالم شو خازن و گورا دے ترجموں کے لئے کر رہا اگر سے زباہ کے واقعات دی کیا دیر رکھی یا بزخیر خازن فَيُتْلِعُهُ عَلَى مَا يَشَاءُ فَيُتْلِعُهُ عَلَى مَا خازن جامع البیان و گورا بچے ما سر تعالیٰ پا فضل مروجہ طول تفاصیل لہذا ما مرض جو گورا جامع البیان و گورا دا علامہ ابن صفی اغوی فیخبروه ببعض المغیبات دا بزاوی و دا جامع البیان عبارت سمیا فیخبروه ببعض المغیبات مظہری و گورا مظہری وی فیطلعوه على بعض من علوم الغیب تیار حلوہ میں ضرب فَيُتْلِعُهُ عَلَى بَعْضٍ مِّنْ عُلُومِ الْغَيْبِ مذہب دا تفاصیل شو قرآن و گورا قرآن لو كنت عالم الغیب لو ممتنعات کی راضی یا مولانا لو كنت عالم الغیب لو كنت عالم الغیب لاستكثرت من الخير لكن المقدم باطل فالتالي مثله دا سی بے شمار آیاتونا نورم دی پدیت کے پاؤ ما تو گورے داغی منشد غلطیاو گورے تھا داول غلط شو ذکر الغیب کے الاسلام دے استقرا علمی خبری پر علمی خبر اخلاص دیر وان طالبان کا کہ کیا سر مولائی علم یقینا میرے گئے آپ کوئی ہی خر کی داغنا بیارے گئے خر اب خبروں نے پوئی خان مولانا چرم بیارے منشد غلط یہ دعوی کہ الغیب کے الاسلام دے استقرا نو ترجمے سنگو کا
اللہ نغالم کی چاہتو پتمام مغیباتو خود پتمام مغیباتو عالم کی پیغمبر یا رس دیتو گورے الغیب کے الفلام دے استقرار بے چاویدی چا الفلام پہ استقرار کے اثر علب ایوالی چا اثری دا چاویدی چا الفلام در پا معتبر کتاب حوالہ در کن زمان زیری درس تے زیر لولو سکال من لولو زمان زیری درس تے تلوی ورک حوالہ پر تلوی صفحہ یوسل شپیٹو ما سکالم ما سکالم دا بی علم خنق چلی چی دا خبر اور دا بجے بی علم ناو بناوٹ ظالم خدا خواہد کا کتابو نج بنا گورے کر تلوی یوسل شپیٹو اگا وائی التعریف باللہ التعریف باللہ لا يلزم ان يكون للاستغراق تلوی التعریف باللہ لا يلزم ان يكون للاستغراق بل العهد هو الاصل بل العهد هو الاصل چرت چا الفلام راشی الفلامو کی اصل ادار چدا باہی درجہ باہد والا کل مالا آپ کے خوشاری و جزی چاہیے نام دیر بنیادی علمی خبرتا اخرى فآمنو ایمان لرے پا اللہ رسولو کتاز ایمان لرے تاسو متقیانے تاسو لبا اجر عظیم خیال جنکی اغا کسان کہ بخل کئی بے ماں پا اغا مال کہ خدای کم مال ور کھڑے دے اغا ماں ادا سے دے من فضلی لفضل خد دا بیان دا ما اتاہم اللہ اگر ما اتاہم اللہ سے فضل ورکڑ بولے ترکیب کیوں نو دی ترجمہ بسنگ ہوگی یحسبن سو مفولا والو دعا دے یحسبن فائل سوک دیکھتا قرآن تا گورے الذین یبخلون بمدہ فائل اس بدے دو مفولا والو ہوا سمانا بخل لهم اکا گئے ہوا بخل لهم هو دا بخل خیر اللون دے مفولی ثانیش چنگ قل ترکیب ہوئی الذین یبخلو دے فائل دو مفول اغواری ہوا فمانا دا بخلون یبخلون دا ذکر دے دینا بخل والا ہوا زمین و تراجے کا ہوا دا بخل لذی غل بل و شر دا دیل شر توق بوا چولشی جیتا ما دا اغمان کہ بخل کرے پکمال مرد قیامت ادامات دے سر جمع کرے دا بزان سروڑے اللہ لذی میراس دا اسمان اور رزمک ہر سب اللہ کپات اللہ پا آغا چکم عمل کے غربیز اور اللہ قول دا آغا خلقو چی اغی وائی چی اللہ فقی ونحن اغنیاء زکاة حکم رائے منافق قولی حرامی کا نارا خیر لگو چاہ منافق قولی حرامی کا نو بسنی میں چبے و رسول نا یو رکو نو دویم رکو قوئے زبیا با بس کستاسو بو منافق با بس کا بس تے بشتے چرشوئے نما خونے وچے دستا بس دعا کو اللہ شادہ کرتا ہاں دعا بکو بچے سیاست اقوال کو